أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. شيطان الرجيم. شيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاءك المنافقون قالوا نشهد إنك لرسول الله. إذا جاءك المنافقون قالوا نشهد إنك لرسول الله. कुछ लोगों को पहला कलमा पढ़ने में शर्म क्यों आती है? ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। मुसलमान होते हैं ना, शैतानी दिमाग तो नहीं होता। रूहानियत कलमा पढ़ते हुए शर्म नहीं आनी चाहिए, गलती नहीं करनी चाहिए। माहौल ख़राब किया हुआ है शायद। अच्छा, आऊज़ बिल्लाह के बाद मुझे याद कराया कर सूरतुल बोलना होता है, ठीक है। आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। सूरतुल मुनाफ़िक़ून मदनिया। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इज़ा जाअकल मुनाफ़िक़ून क़ालू नशहदु इन्नका लरसूलुल्लाह। إذا جاءك المنافقون قالوا نشهد إنك لرسول الله والله يعلم إنك لرسوله. والله يعلم إنك لرسوله والله يشهد إن المنافقين لكاذبون. والله يشهد إن المنافقين لكاذبون. اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله. اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله. إنهم ساء ما كانوا يعملون. إنهم ساء ما كانوا يعملون. सा पाओ ना, सही पढ़ो ना, दो तीन लफ्ज़ भी नहीं पढ़ना। ذلك بأنهم آمنوا ثم كفروا فطبع على قلوبهم فهم لا يفقهون. ذلك بأنهم آمنوا ثم كفروا فطبع على قلوبهم فطبع पढ़ना पूरा पढ़ना। فطبع على قلوبهم فهم لا يفقهون. وإذا رأيتهم يفقهون, सही पढ़ना, ये समझ नहीं आती। يفقهون. وإذا رأيتهم تعجبك أجسامهم وإن يقولوا تسمع لقولهم. وإذا رأيتهم تعجبك أجسامهم وإن يقولوا تسمع لقولهم. वो जल्दी ना पढ़ो वरना मत करो, ये नहीं कि पढ़ के बेगम होकर बैठ जाओ। ये इसके पीछे तो आपको भी दोबारा पढ़ना पड़ेगा, ठीक है ना, सब बराबर जाएंगे। وإن يقولوا تسمع لقولهم كأنهم خشب مسندة. وإن يقولوا تسمع لقولهم كأنهم خشب مسندة يحسبون كل صيحة عليهم هم العدو فاحذرهم. يحسبون كل صيحة عليهم هم العدو فاحذرهم. قاتلهم الله أنى يؤفكون. وإذا قيل لهم تعالوا يستغفر لكم رسول الله لووا رؤوسهم ورأيتهم. وإذا قيل لهم تعالوا يستغفر لكم رسول الله
لووا رؤوسهم ورأيتهم يصدون وهم مستكبرون. لووا رؤوسهم ورأيتهم يصدون وهم مستكبرون. سواء عليهم أستغفرت لهم أم لم تستغفر لهم لن يغفر الله لهم. سواء عليهم أستغفرت لهم أم لم تستغفر لهم لن يغفر الله لهم. إن الله لا يهدي القوم الفاسقين. إن الله لا يهدي القوم الفاسقين. هم الذين يقولون لا تنفقوا على من عند رسول الله حتى ينفضوا. هم الذين يقولون لا ولا على من عند رسول الله حتى ينفضوا. ينفضوا. ولله خزائن السماوات والأرض ولكن المنافقين لا يفقهون. ولله خزائن السماوات والأرض ولكن المنافقين لا يفقهون. يقولون لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز منها الأذل. يقولون لئن رجعنا ليخرجن الأعز منها الأذل. ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون. ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون. عزت اللہ کی ہے، رسول کی ہے، مومنین کی ہے. سمجھ آئیے، عزت والے لوگ حقیقی عزت انہی کی ہے، منافقین کو پتہ نہیں ہوتا. یا ایہا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ. يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله. ذکر اللہ ذكر الله. ذکر اللہ. ذكر الله. ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب. فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين.
ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها أجلها والله خبير بما تعملون صدق الله العظيم.